Bonjour mes chers élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا الدرس ديال الجرامير اللي عندنا في لاباج 14. العنوان ديالو لا phrase الجملة. La phrase هي الجملة. Ce que je sais entoure seulement les mots. هنايا في هاد الكلمات هادو غادي ندورو فقط على لي مو. هنايا bon هذا ماشي مو، c'est pas un mot. invité هذا c'est un mot، هو المدعو غادي ندورو عليه. dit c'est une syllabe. sucre c'est un mot، sucre هو سكر. ti هذه c'est une syllabe. le thé هذا c'est un mot اللي هو الشاي. plateau c'est un mot، هي الصينية اللي كنديرو فيها اتاي. la théière هي البراد، هذا c'est un mot. nia هذا c'est pas un mot. gâteau هذا c'est un mot. les gâteaux يعني الحلويات. go هذا c'est une syllabe. servir هذا c'est un mot، c'est un verbe فعل. servir هو يعني tu sers quelqu'un، tu sers يعني تقدم. l'eau هذه c'est une syllabe. d'accord، احنا دورنا غير على les mots الكلمات. je réfléchis et je manipule. أفكر وأتحكم. Dans quelle liste les mots ne sont pas dans l'ordre؟ دابا هنا عندنا دو ليست دو مو وفيهم الكلمات واحد لا ليست فيهم الكلمات غير مرتبة. ne sont pas dans l'ordre يعني مبعترين ما مرتبينش. coche la bonne réponse. coche la bonne réponse هي غادي تكوشي، غادي دير كروة. نشوفوا لا ليست الأولى لو، نقراوها ونشوفوها واش مرتبة، واش عندها واحد المعنى ولا ما عندهاش. le thé à la menthe est bon. فهمتوا شي حاجة من هاد الجملة ولا ما فهمتوش؟ le thé هو الشاي، à la menthe هو يعني بالنعناع، est bon يعني زوين، يعني لذيذ. d'accord، le thé à la menthe est bon. رائع. هاد لي مو مرتبين، ils sont en ordre. d'accord، هذه c'est une phrase وعندها واحد المعنى، فهمنا منها واحد الحاجة بأن le thé à la menthe est bon يعني الشاي بالنعناع يعني مزيان. نشوفوا لا ليست الثانية. thé sert en le avec gâteau d. واش فهمتوا شي حاجة من هاد الفراز ولا ما فهمتوش؟ بيان سور ما فهمناش، حيت لي مو ديالها ne sont pas dans l'ordre. هذا هو اللي بغاو يقصدوا لنا، يعني هاد الكلمات ما مرتبينش، داكشي علاش ما فهمنا والو. thé sert en le avec gâteau d. donc la liste les mots ديالها ne sont pas dans l'ordre هي هاد لا ليست هادي غادي نكوشيوها. هادي مرتبه وهادو ما مرتبينش. هنايا في بي mais dans l'ordre les mots de la liste des mots en désordre. دابا هاد لا ليست هاد المجموعه د الكلمات اللي مبعترين ما مرتبينش حنا غنرتبوهم هنا باش نحصلوا على واحد لا فراز اللي عندها واحد المعنى. شنو غادي نقولوا؟ اول حاجه خصنا نقلبوا على لو سوجي. لو سوجي هو اون. هنايا اون غادي نديرو اون سير يعني نقدم. اون سير لو تي avec des gâteaux يعني نقدم الشاي يعني مرفوقا بالحلويات مع لي غاتو. داكوغ، غادي نكتبوها on sert le thé avec quoi? avec des gâteaux. شتي دابا فهمنا واحد لو سونس، هاد لا فراز رجع عندها واحد المعنى. داكوغ، on sert le thé avec des gâteaux. احنا رتبناها. نشوفوا لا troisième question شنو كتقولنا. souligne la suite de mots qui a un sens. هنا عندنا دو suite de mots غادي نسطروا على اللي عندها واحد المعنى اللي كنفهموا منها شي حاجه. هنايا on dispose les verres sur un plateau يعني كنوضعوا الكؤوس في واحد لو بلاطو، في واحد الصينيه. نشوفوا هاد لا ليست هادي شنو فيها. et le bon à la théière.
monte. يعني شكون هي لا سويت دو مو اللي فهمتي منها شي حاجه اللي عندها واحد المعنى؟ بيان سور هادي ما فهمنا منها حتى حاجه حيت لي مو سون اون ديزوردر. هنايا اون ديسبوز لي فير سور ان بلاطو فهمنا منها واحد الحاجه، فهمنا باننا كنوضعوا الكؤوس في الصينيه. دونك شنو غادي نديروا لهاد لا سويت دو مو؟ غادي نسطروا عليها. شوفوا la question suivante شنو كتقول لنا. Par quoi commence la suite de mots que tu as souligné؟ هاد la suite de mots اللي سطرنا عليها باش كتبدا؟ شنو كنشوفوا هنايا؟ هادي c'est une lettre majuscule يعني حرف كبير. D'accord? Elle commence par une majuscule. Par quoi se termine-t-elle؟ وباش سالات شوفوا هنايا في التالي شنو عندنا؟ un point. Elle commence par une majuscule et se termine par un point. Donc, هذه هي la phrase. La phrase commence par une majuscule et se termine par un point وكيكون عندها un sens. الجملة كيكون عندها واحد المعنى. Donc, هذه هي يعني الجملة ديالنا باش تعرف باش تعرف واحد الجملة بأنها صحيحة correct en ordre. هذه هي. Comme elle commence par une majuscule et se termine par un point. ومني كتقراها كتفهم واحد لو سونس كيكون عندها واحد المعنى. دونك هنا شنو غادي نكتبو؟ par quoi commence la suite de mots؟ غادي نديرو هنايا elle commence par une majuscule. Elle commence par une majuscule. D'accord? Par quoi se termine-t-elle? Elle se termine par un point. Elle se termine par un point. D'accord? Elle se termine par un point. يعني كتسالي بنقطة. كتبدا بماجيسكول وكتسالي بنقطة. Complète. دابا غادي بحال كيقولك أتمم. La suite de mots soulignés qui a un sens est une. يعني المجموعة ديال الكلمات اللي مسطرين عليها qui a un sens وعندها واحد المعنى. هذه شنو كنسميوها؟ جملة. C'est une phrase. D'accord? La suite de mots soulignés qui a un sens est une phrase. Ça fait est une phrase. Donc هذا بوحدو وهذا بوحدو. Est une phrase. نشوفوا هنايا ce que j'ai appris يعني شنو تعلمت. complète la règle avec. دابا حنا فهمنا الدرس وتعلمنا شي حوايج غادي نطبقوهم ونكملوا لا ريغل ديالنا القاعده. قلنا sens. شنو هو sens؟ هو معنى. commence تبتدئ. mot كلمات. point نقطه. دابا هادو غنرتبوهم في هاد لي ترو هادو اللي عندنا هنايا pour construire notre règle. Une phrase est une suite de quoi؟ قلنا الجملة هي واحد السلسلة ولا واحد المجموعة ديال الكلمات. Une suite de mots qui a un اللي عندها واحد المعنى. Un sens. qui a un sens. Elle par une majuscule. قلنا la phrase elle commence par une majuscule. Donc هنا غنديرو elle commence par une majuscule et se termine par quoi? Très bien, par un point. بنقطة. باش كنساليو الجملة ديالنا كنديرو نقطة ونبداو في une autre phrase. هنايا je vérifie mes acquis. هنايا كنتحقق من المكتسبات ديالي. داكشي اللي تعلمته. Combien y a-t-il de phrases dans ce texte؟ باش قلنا غنعرفوا العدد الجمل غنشوفوا الجمله فين كتبدا وفين كتسالي. غادي نشوفوها من كتبدا بالماجيسكول ومن غادي تسالي غادي نلقاو بوين. لو تي اي بري. هذه سي اون فراز. داكوغ. هيا ماجيسكول. لو تي اي بري يعني جاهز. الشاي جاهز. ها هو بوين. ها الجمله الاولى. ها هو ماجيسكول ثاني.
on sert les gâteaux aux invités. Point. كنقدموا الحلويات للضيوف المدعوين. دونك هذه سي لا دوزيام فراز، الجملة الثانية. tout le monde est content، يعني الجميع فرحان، كلشي الناس اللي كاينين فرحانين. tout le monde est content. ها هي لا ماجيسكول تي، ها هو لو بوين، وعندها واحد المعنى. يعني فهمنا شي حاجة من هاد الجمل هادو كلهم عندهم un sens. Donc combien y a-t-il de phrases dans ce texte? Il y a 1, 2, 3. 3 phrases. Il y a 3 phrases. صافي فهمتوا دابا شنو هي الجمله؟ الجمله هي واحد المجموعه د الكلمات كتكون مرتبه وعندها واحد المعنى، كنفهموا منها شي حاجه، كتعطينا واحد لانفورماسيون، و elle commence par une majuscule، كتبدا بواحد الماجيسكول et se termine par un point، كتسالي بنقطه. écris une phrase pour dire qui prépare le thé chez toi. غادي تكتب لنا واحد الجمله وكنت قلنا فيه شكون اللي كيوجد عندكم اتاي في الدار، واش بابا ولا مامون ولا مون اونكل ولا. داكوغ. هنا الغرض من هادشي ماشي هو باش نقولوا شكون، مي باش نطبقوا هادشي اللي تعلمنا، هاد لي زاكي اللي تعلمناها نطبقوها هنا. نكتبوا لا فراز ديالنا، اول حاجه خصنا نبداو بالماجيسكول، وديك لا فراز تكون عندها واحد المعنى، ومن سالي ونديروا البوين ديالنا. داكوغ. شنو غادي نديروا؟ نقدروا نديروا مامون، مامون بريبار لو تي شي موا ولا شي نو، عندنا في الدار. داكوغ. بابا بريبار لو تي شي نو. تفهمنا؟ نديرو مامون، وهاد مامون باش غتبدا بام ماجيسكول. مامون. ها لو سوجي خصنا لو فيرب اللي هو لو فيرب بريباري. بري. مامون بريبار كوا؟ لو تي. شتي هنا كملات الجمله، يعني فهمنا شي حاجه. مامون بريبار لو تي، وغادي تكمل شي نو، يعني عندنا في الدار ماما هي اللي كتدير الشاي، وباش كنساليو بلو بوين. داكوغ. هذه سي une phrase correcte qui a un sens. D'accord. Elle commence par une majuscule et se termine par un point. Maman prépare le thé chez nous. D'accord mes chers élèves، بهكا نكونوا وصلنا لا fin de notre séance. نتمنى تكونوا فهمتوا الدرس مزيان. إلا ما فهمتوش n'hésitez pas à me poser des questions. D'accord. À la prochaine séance إن شاء الله.